آنا دیلی گونونده نمایشه قویولان صحنه‌لر، قار چیچکلری کیمی هر یئردن گؤیرن بیر میللتین میللی عزم و اراده‌سی ایدی کی، بو حرکت کئشکه تکجه بیر گونده قالماییب و بوتون گونلره سیچراسین. آنا دیلیمیزین اساس سنگرلریندن بیری یئر آدلاریدیر و یئر آدلاری دیل، تاریخ و جغرافیانین واحد سنگریدیر. هله 1377 ایدی و پروفسور زهتابی‌نین اسکی تاریخ کیتابینی اوخوماغا باشلامیشدیم. کیتابین لاپ اوللرینده 33-جو صفحه‌ده بو جمله‌لری اوخودوم: ائل، طایفا و خلقلر یاشادیقلاری محیط، یئر، اؤلکه و منطقه‌نین داغ، دره، چای، گؤل، مئشه و سایره‌سینی، ائله‌جه ده یاراتدیقلاری کند، قالا، شهرلرینی اؤز دیللرینین کلمه‌لری ایله آدلاندیرمیش و آدلاندیریرلار. دئمک، شفاهی شکیلده آغیزدان آغیزا زمانه‌میزه گلیب چاتمیش، ائله‌جه ده تاریخی اثرلردن معلوم اولان اسکی یئر و جغرافی آدلاری او دؤورلرین دیلیندن یادگار قالمیش ان محکم سند و مدرکلردیر و اونلاری خلقین دئدیگی کیمی دقتله قیده آلیب ساخلاماق، اونلارین اوزرینده ایشله‌ییب آچیقلاماق ان اؤنملی و واجب میللی وظیفه‌لریمیزدن بیریدیر. زهتابی‌نین بو سؤزلری هله ده قولاغیمدا سسله‌نیر و اینانیرام کی، یئر آدلارینی یازیب ساخلاماق میللی وظیفه‌لریمیزدن بیریدیر. هله سونرالار و 80-جی ایلده زهتابی‌نین «ایسلاما قدر» کیتابی‌نین 62-جی صفحه‌سینده بو جمله‌نی ده اوخودوم: یئر آدلاری گؤز ببه‌یی کیمی، ساده خلق دیلینده تلفظ اولدوغو کیمی قورونوب ساخلانمالی، دقیق توپلانمالی و آراشدیریلمالیدیر. ایران دؤولتینین بو آدلاری عنادلا دییشدیرمه‌یه چالیشماسی هئچ ده علتسیز دئییلدیر. بیلیرم کی، هامینیز یئر آدلارینین اهمیتینی بیلیرسینیز، آمما بعضا اونودور، بعضا جدی‌یه آلمیرسینیز و هره‌میزی بیر یئرلرده ایته‌له‌مک لازیمدیر. من بورادا سیزلره اؤزومون بیر تجربه‌می دئییرم. سون زامانلاردا اوستاد کریمی منی بو قونودا بیر آز ایته‌له‌دی و من عزیز دوستوم مهدی فیض‌اللهی‌نین یاردیمی ایله تکجه اؤز کندیمیزدن 150-دن آرتیق یئر آدی توپلادیق و سیز ده بو ایشی تجربه ائدین لطفا. اؤزو ده کندیمیزدن توپلادیغیمیز آدلارین ایچینده نه آدلار وار. هر بیر توکو 1000 یوسف کنعانه برابر. او آدلارین بیر سیراسینی یاخیندا سیزلره تقدیم ائده‌جه‌یم. فقط لطفا زهتابی‌نین بو وصیتینی اونوتمایین. یئر آدلاری گؤز ببه‌یی کیمی، ساده خلق دیلینده تلفظ اولدوغو کیمی قورونوب ساخلانمالی، دقیق توپلانمالی و آراشدیریلمالیدیر. گؤز ببه‌یی کیمی.